چلو جی، اج نا ولاگ شروع کریے۔ سب سے پہلے تے ماریے نا تیاری، منہ شوں دھوئی کنی ہے، باقی سسٹم بنائی کنی ہے۔ السلام علیکم، امید ہے تساں سارے دوست یار بیلی ٹھیک ہوسو۔ میں اپنے یوٹیوب چینل پر تساں سارے دوستاں کی ویلکم کرنا۔ اج نا ولاگ ہوئی گیا شروع، امید ہے تساں کی پسند آسی۔ نالو نال بیر بھی کھائی گئی ہے۔ اج ذہن ہی نہیں سی اچھنی کہ اج کیڑا ولاگ کس ٹاپک اوپر بنایا جائے، لیکن نکلے ہیں گھروں، جلنے ہیں پار ٹک ٹاک ویڈیو بنانی، پھر شاید کوئی گل ذہن چ اچھے، ٹاپک ذہن چ اچھے، تے انشاءاللہ سوہنا جا ولاگ بنایا جاسی، امید ہے تساں کی پسند آسی۔ اے سامنے بندے شکار کری رہے، میں جلیاں تھوڑا سامنے ہوئی، تساں چیک کرانے آں۔ پتہ نہیں کچھ لبھا نے یا لوڑنے، جے لبھی آنے تے پھر تے شغل ہوئی جاسی، لیکن لوڑنے فی الحال ماڑا خیال ہے۔ چلو میں کیمرہ مارنا ہوں سائیڈ اپر، تساں کی دس۔ او سامنے پار تھوڑے تھوڑے تساں نظر اچھنے ہوسن، میں زوم کری چیک کرانا تساں۔ شکار نہیں کرنے بلکہ تاوی کپی جاتے ہیں۔ چلو، وہ سب جوان جائی، میں تو شکار کرنے لیکن تاوی کپی جاتے ہیں۔ چلو، آج کا موسم اتنا رومانٹک آ کہ ٹھنڈی ٹھنڈی دھپ اور مٹھی مٹھی سردی، اتنی چس ہونی پئی اس لے۔ میں گھروں آیا سا نا، اس لے ماڑے ذہن چ کوئی ٹاپک نہیں سا کہ کس ٹاپک اوپر ولاگ بنایا جائے۔ ہن میں اس جگہ پر آئی گیا جتھے ٹک ٹاک ویڈیو میں ڈیلی بنانا ہونا سا، تے اج بھی بناساں۔ تے ہن ماڑے ذہن چ ایہہ گل آئی کہ اس ٹاپک اوپر ویڈیو بنائی جائے، ولاگ بنایا جائے بلکہ، کہ ڈیلی جیڑی ویڈیو شوٹنگ ہونی ٹک ٹاک نی گلا، او کتنی محنت کرنی پینی، کتنیاں تکلیفاں جھلنیاں پینیاں، کتنا کچھ کرنا پینا، پھر بھی لسوں سپورٹ نہیں کرنے تے کتنی تکلیف ہونی ہوسی۔ تے چلو تساں کی دسنے آں کہ کتنی محنت کرنی پینی۔ اج نا ولاگ ای ہے۔ چلو جی، باقی گلاں تو ہوئی گئیاں۔ میں جا کوئی نہیں سی سلیکٹ ہوئی رہی، اتھے جتھے ویڈیو بنانا سی، اس جا نہیں مزہ کرنی۔ تے دوسری جگہ پر جلے اس، اتھے جائی تے تساں کی دسنے آں کہ ڈیلی ویڈیو شوٹنگ کس طرح ہونی، کتنی محنت کرنی پینی، کتنا کچھ کرنا پینا۔ تو سپورٹ کرا کرو یارا۔ ہر بار میں پھڑکی پھڑکی تے میں تھکی اچھنا، تے مہربانی کری چھوڑا کرو۔ فائنلی میں آخر اس جگہ پر پہنچی ہے۔ اتھے اچھی تے ویڈیو بناساں سوہنی جی، تے نال تساں کی دساں کتنا اک مشکل پیش اچھنی، تے کتنی واری ویڈیو خراب بنی، پھر جائی تے اک ویڈیو سلیکٹ ہونی۔ تے چلو دسنے آں تساں کی۔ سوہنی جی اک سٹوری سنانی سی، بس سنائی کہ نہ، بس اوہ آج نی ٹک ٹاک ویڈیو ہوسی۔ تے تکنے آں کتنی واری خراب ہوسی۔ فائنلی جی شارٹ جی ٹک ٹاک ویڈیو تے بنی گئی۔ تے کیا سی تساں کس طرح کتنی محنت کرنی پینی فیر گچھی بنتی۔ تے وہ سٹوری میں وچ ایڈ کرساں، کتا ایک بھی بھونکی رہیا، چپ ہوئی گیا۔ تے وہ بھی وچ میں ایڈ کرساں۔ تے انشاءاللہ تساں کی پسند آسی۔ تے تکیا نا تساں کتنی محنت کرنی پینی۔ اچھا، اج میں تساں کی ایک شارٹ جی سٹوری سنانا چاہنا ساں۔ ساڑی عوام جیڑی ہے نا، اپنے حق نی گلاں نہیں بولنی۔ اس واسطے میں تساں کی ایک شارٹ جی سٹوری سنان لگا۔ امید ہے تساں کی پسند آسی کہ کسے ملک وچ ایک بادشاہ سا نا، اس اپنے ملک وچ مہنگائی کیتی۔ وہ اس واسطے کیتی کہ تکاں ہاں ساڑی عوام اپنی حق نی گلاں بولنی یا نہیں بولنی۔ لیکن عوام کوئی نہیں بولی۔ فیر اس سوچیا کہ کچھ اس تو علاوہ کچھ ہور ایسا کیتا جائے کہ شاید ماڑی عوام کی غیرت اچھے تھی۔ فیر اس اس طرح کیتا نا کہ چوک وچ اپنا ایک بندہ کھلایا، اس کی جتی دتی، اس کی ساری عوام کی دس لائن بنائی تے اچھو تے ماڑے کولا جتی کھائی تے فیر ڈیوٹی اپر جاؤ۔ عوام روز اچھے، جتی کھائے تے ڈیوٹی اپر جائے۔ ترے چار دن ایسے ہی گزرے۔ فیر اس سوچیا کہ یار، ماڑی عوام کی تے غیرت نہیں اچھنی، کیا کیتا جائے؟ فیر اس اپنے نا سیکرٹری نال گل کیتی کہ یار، کیا کیتا جائے؟ میں چاہنا کہ ماڑی عوام نے اندر جیڑی غیرت تھی، وہ جاگی جائے، لیکن ایسا نہیں ہوئی رہیا۔ ہن میں ہور ایسا کیا کراں جے ماڑی عوام نے اندر غیرت جاگی جائے؟ فیر ایک دن ایسا آیا کہ ایک بندہ ایک بادشاہ سلامت ہوراں کول آیا، شکایت کنی تے آیا، تے سیکرٹری دوڑنا دوڑنا تے آیا، تے بادشاہ سلامت، ایک بندہ ایک کوئی شکایت کنی تے آیا، تے تساں باہر اچھو۔ بادشاہ سلامت بھی بڑے خوش ہوئے، دوڑنے دوڑنے تے باہر آئے۔ تے اس بندے کی چاہ پیالی نے، تے اس بندے کولا پچھیا نے کہ تکی کیا مسئلہ آ؟ بادشاہ سلامت بہت خوش سے کہ شاید اس بندے نے اندر غیرت جاگی ہوئے تے کوئی شکایت کرے۔ تو اس شکایت ایسی کیتی کہ بادشاہ سلامت، اساں کی ایک مسئلہ ایسا آیا کہ تساں بندہ اتھے ایک چھوڑیا وا، بندے کافی سارے چھوڑو تاکہ اساں ڈیوٹی اپر لیٹ ہوئی جانے آں۔ بندہ ایک آ جتی مارنے آلا، بندے کافی سارے ہونے چاہیے جیڑے اساں کی جتی مارن۔ فیر اساں ایک بندے کولا جتی کھانے آں، لین لگی نہیں ہونی، تے جیڑے باقی بندے ہونے، ایک بندہ کھائی تے جانا، جیڑے پچھے بندے لگے نے ہونے، وہ لیٹ ہوئی جانے۔ تے بندے زیادہ کرو تاکہ اساں جتی کھائی تے ٹیمے اپر ڈیوٹی اپر جایا کراں۔ تو فائنلی تساں گل تو سمجھی گئے ہوسو، بولنے نا مقصد ایہو سا کہ ساڑی عوام حق نی گلاں نہیں بولی سکدی۔ جس لے تساں سارے دوست سپورٹ نہیں ہونا کرنے، اس لے تساں پتہ کتنی تکلیف آنی۔ پتہ ہے کتھے تکلیف آنی؟ اتھے تکلیف۔ اتنی تکلیف آنی کہ نہ کچھ بائی سکنا، نہ کچھ بائی سکنا۔ تے مہربانی کری تے چینل کی سبسکرائب کریا تے نال بیل آئیکن کی بھی دبایا۔ تے فیر ملساں انشاءاللہ ایک سوہنے جے ولاگ نال۔ اللہ حافظ۔